زلجھاں اندر آئے گی، آپ تمام نے یہاں سے رستہ دینا ہے، سامنے تھوڑا تھوڑا سائیڈ پہ ہو جائیں اور کوئی بندہ نہ اٹھے برائے مہربانی۔ اگر پورا منظر کشی زلجھنا کا پاسا لگنا، گوٹی لگنی آپ نے دیکھنی ہے، اور بالخصوص میری مستورات سے گزارش ہے کہ یہ تنبل سے اپنی جگہ بیٹھی رہیں۔ آپ لوگ بیٹھے رہیں گے تو پیچھے والی مستورات جو ہیں وہ مکمل آزادی کے ساتھ منظر کشی دیکھ سکیں گی، افراتفری نہیں بچانی۔ آدھے مصائب کے بعد زلجھنا اندر آئے گی، آرام سے آپ نے کھڑے ہو کے نہیں جگہ تبدیل کرنی، تھوڑا تھوڑا بیٹھے بیٹھے کلوز ہو جانا ہے۔ دعوت دے رہا ہوں ذاکر اہل بیت جناب ذاکر سید علی نقی کنگ آف گجرات، بآواز بلند صلوات۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ میرے نال مل کے آقا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ چنگی آلے ہو کلہ رہ گیا اکبر دا بابا، جوان مارے گے سو اکبر جے سونے پتر کو آج چھوڑے سو، دیگر دا ریلا قبضہ تلوار تے نتھا۔ منبا مہندی شاہ جی نظر نہیں آ رہے مجمع جی، بابا جی جتے میری آواز سن رہی ہو مکان جلو میرے کو، منبر دے سامنے آؤ میں تو رکھر ساڑے ماں تھوڑا دادا کلہ رہ گیا ہے۔ دادے آڑے انتظار کی طرح جو حسین دی شہادت سنی، یا امام زمانہ جرت عطا کر، مومنین تک حسین دی ضرب سنا۔ میں دستا جو شبیر دی دی قاتل دیا منتا کی میں کی، بھائی جان چارہ بڑا لایا سوپی بچ گیا، قسمت زہر سکینہ دی یتیم ہو گئی میری سر، میں صدقہ کی ماں، قبضہ تلوار پہ غریب دا متھائے، اسمان سے پاس لے کیا دے، میرے اللہ اس واسطہ نہیں روندہ میرا اکبر مارا گیا ہے، اس واسطہ نہیں روندہ میرا قاسم زندہی تلاش تے گھوڑے بچ گئے، اس واسطہ نہیں روندہ میرے اسکر نصرہ پلہ تیر مارا دے، اس واسطہ نہیں روندہ میری بہن دی نسل مک گئی ہے، روندہ اس واسطہ یا ظلم دا ترکھے بیڑیاں دو ان ملائکے۔ واہ بے واہ واہ بے واہ، بڑی آئے دوسر کے جاوہ، ایک بیڑی دا پھول آگ سو کر کے کنارے لگ گیا ہے، دوجی بیڑی دا نازک پور وطن دور وجنا ضرور ملا مجبور، آت کرنی دے لائی او نوجوانا ہو 17 قدمہ تو این آیا تو اپنی نبی، میں جانا دے شام، میں جانا دے کوفہ جانے، میں صدقہ تیمہ پیشانی تیلی اکبر دا خون، داڑھی تیلی اصغر دا خون، آباد کپڑے تیلی قاسم دا خون، سینے تے عباس دا خون، خدشہ تے انو محمد دا خون، چنگی آلے و دیگر دا دیلا دا محرم اکار جڑی زہرہ دا خون خون صدقہ تیمہ، صدقہ تیمہ، لمبی مجلس پڑھنی نہیں، رل کے ماتم کرنا ہے، میں ضربہ سنانیاں دونوں حسین دیاں، جو ظالم ضربہ ماریاں کی میں، میں صدقہ تیمہ، اچھا حکم نے دیو میں ایک جملہ پڑھ دے گا، تو سب میرے پیو دی جا دیو حکم نے دیو میں کنجوسی نہیں کرنا، امام حسین جانن تے اگلی نوکری جانے، میں زندر پڑھ دینا، بین دی آواز سنی سن، اکبر دا لہنا بھول گیا ہے، ٹردہ ٹردہ بین دے خیمے دے بھوئے تھے آئے، آیت تحیرہ دی تلاوت کی تھی سن، دی علی دی دوئے باما چاکے برا دے گالے چپائیاں، تیوین کر کے دیئے میرا لفظ دا مہمان میرا
लंघिया वीर शबीरे जेड़ा जख्म ते आई पेशानी विच बंद खून करी हमशीरे जेड़े नाजुक बदन च टुट गए कटवारे न भेड़ तो तीरे आता तो हन गज वेला छोड़ो कल होशिया भेड़ वाह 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 बिस्मिल्लाह करा मैं सदका दीवा सारे शामिल हो सो आज आखिरी रात है चंद गड़ियां दा मेहमान अकबर दा बाबा मेरी सैर सर तो चादर लाई और नौजवानों जमीन ते बिछाई अकबर दा मजलूम बाबा बेड़ दी चादर नु मुसल्ला समझ के मैं बैठा जिवें नमाजी तशब्बुह ते चबांदा है आलिया दोवे भाई चा के बिरा दे गल च पाइयां बीबी आदी तेरे अकबर दे रहमान तेरे असगर दे रहमान तेरे कासिम दे रहमान तेरे गाजी दे रहमान तुसा शिया मातम तोड़े दे वाजब है उच्चा बैठ करके आदमी अम्मा दी जाई अकबर तू ज़्यादा कासिम तू ज़्यादा गाजी तू ज़्यादा बोलो मेरे नाल असगर तू ज़्यादा अम्मा दी जाई तेरे ओनो मोहम्मद अरमान पुत्र मेरे भी मारे गए पुत्र मेरे भी मारे गए लेकिन फर्क है मैनू प्यो अखर वाला है तेरी बाने च नस्ल आखे मैं सैन भी सैयदा तेनों किसे माँ आखड़ा है या मेरे लाल ने आखड़ा है या गाजी ने बचड़े आखड़ा है या हसन ने बचड़े आखड़ा है ओ खलियां बाई करके रो ना माशाल्लाह बेड़ा नसीब होए ए आक कई मलक साहब पुरसेदा मैं बिस्मिल्लाह करा एक एक पर्दादार दा हाथ लाके बाबा जी हुक्म दिता ते बत रवायत सुनो एक एक पर्दादार दा हाथ लाके अम्मा दी जाई दे हाथ रखा ने पहले अकबर दी मां दा हाथ आया ए मेरे सोने पुत्र दी मां तेरे हवाले बेया हाथ आया ए मेरे कासिम दी मां तेरे हवाले एक तीसरा हाथ आया ए मेरे अब्बास दी भेड़ तेरे हवाले एक पर्दादार दा हाथ जाके हुसैन जमीन ते बैठा ये उठाइए वैन करके आदमी है मेरी बे औलाद भेड़ उम्मे कलसूम भी तेरे हवाले मैं बिस्मिल्लाह करा सुन्नी बेजग आए ना करे शिया वाजिब समझ के आए करे अगला हाथ हुसैन ने चाया है एक बारी नौजवान त्रै बारी मिट्टियां दे जड़े है त्रै बारी अकबर दा बाबा उठे ये हाथ केड़ा है मेहंदी वाला हाथ है मातम सवाब सर का पुरसा पेश करो अकबर दे बाबे नो अगले साल उस रोना है जिस जिंदा लौड़ा है रात ही बेवा बन रही थी रात जागे हो मेरी मामा ते बेड़ा थोड़े पर्दे सलाम है तो वेना बेड़ दे हाथ ते रख कर उन्हें ते रो के आ रहा है कासिम दी बनरी भी दे रहे सारे शामिल हो सो मैं बिस्मिल्लाह करा सब तो आकर दे 4 साल दी बतूल दी नु चाया गरीब रो के सकीना नु भेड़ दी झोली च लहाया है पहली गल हुसैन सकीना नाल कीती मासूमा जी बाबा मासूमा अज तो बाद बाबे दा सीना नहीं लबना ओ मेरा बचड़ा जित जा मिले सांप में मामा दे बिना आए कर रहे थोड़े पर्दे सलामत होए सकीना याद रखे बामे बाजार होए मामे शाम वाला जिंदान होए संप में जवाब सुन सैयद आली दा निके निके हाथ जोड़ के दिए बाबा पानी लब्बा ते पी ले सा ना लब्बा ते मंगसा नहीं मैं तेरे सामरा दे सुल्तान क्या बात है भाई क्या बात है भाई मैं सदका दीवा मालिक कड़ा पुरसा कबूल फरमावे और ज़हरा दे बचड़े दे मातमदारा मालिक कड़ा पुरसा कबूल फरमावे सोना पे कुर्लांदे हो मां हुसैन दी राजी होवे लब्बा ते पी ले सा ना लब्बा ते मंगसा नहीं पुपियां नु तंग ना करे सा हुसैन भेड़ दा आखिरी सलाम कीता अम्मा दी जाई अकबर दे मजलूम बाबे दा आखिरी सलाम ए जुमला मामा दे बेड़ा दी नजर पे करदा जड़ियां सामने बैठियां गौर फरमावे जद आखे ना आखिरी सलाम हुसैन आखिरी सलाम पे करदा है वापस नहीं मिलना अम्मा दी जाई मैं असलो ही नहीं बलना खलोती सैयदादी मिट्टियां दे जड़ पई रो के आदि हुसैन सामने सकियां बेड़ी दे नहीं मरण दा नाम चवीदा बेहोर दे हर कोई सह वैंदा नहीं उसांदा दिल पैणी दा बीबी आदि
मिट्टी 8 टोरे ए हौसला है दुखिया दा दस हसन दी बेवा किन मनना है जदा पुत्र मोया है पर जज़ाकुमुल्लाह ज़हरा दादी तोड़े हक से राज़ी हुए मैं बिस्मिल्लाह कराऊं मातम दी तैयारी करो मैं सकीना दी मिन्नत पढ़ाओ गुरबत आले मोहम्मद दी कसम हुसैन पहली कनात दे बाहर हुए सच्चे पासों रहना या हाय ओ मेरी किस्मत सैयदा दा कौन किस्मत दे बैठ कर डाली हवाल होंदा मैं तेरे असगर दी मां हां सैयदा दा तू किस्मत दे बैठ ना कर किस्मत दे बैठ करन मेरियां उजड़ियां भेड़ा जिन्हां दा रह कोई नहीं गया किस्मत दे बैठ करे मेरी वड्डी भेड़ जिहदी नस्ल मुक गई है किस्मत दे बैठ करे गाजी दी भेड़ जिहड़ी सब तो पहले लुटीच गई है किस्मत दे बैठ करे मेरी ओ उजड़ी भेड़ जिहड़ी पेकियां दे सहारे जिंदी वधी आई अज पेकी आस मुकदी वधी सु तेरा पेका मुल्क पा दे सवारी मंगवा दे हलम दे सैर लगी वाज बीबी पैर चुन गया दिए मौला मैं हलम लगी बंजा आज मेरी झोली च मेरा असगर होया मेरे पासे नाल मेरा अकबर होया मैं तेरे सोने बछड़े लेके अपने पेके सैर च बंजा लोग वेखण वाले ना एडे सोने पुत्र केड़ी मां सरदा मातम सवावे मैं बिस्मिल्लाह कर अली दी अतिया राज़ी हो गए पंजवीं कनात दे बारों हुसैन पहुंचे 7 कनातां दा पर्दाई सामने जुलजना तैयार खलोता है मैं जुमला अदा करने जल्दी कर छोड़िए पुणे उसकी शबीर की जियारत उस करनी है मैं असल घोड़ा हुसैन की सवारी आना तैयार खलोता है हसरत नाल सज्जे डिठन भला खब्बे डिठन देख के आदने मेरा घोड़ा कैं सजाया है मैं सदका थी वहाँ कोई आवाज नहीं आई सईदा दा मेरा घोड़ा कैं सजाया है हौले हौले वैणा मौला तेरे गाजी दी भेड़ सदका दीवा रुकैया तू चारा बेरावा दी भेड़ तू अली दी दिए तू इमाम ज़ादिए तेनू कैं दसिया घोड़े इंज सजाई दे ओ तू पर्दादार बीबी है कुरला मै चुग लेते तेनू कैं दसिया घोड़े इंज सजाई दे मौला पहले नहीं पता आदरा दा देना तुसा भेड़ दा सर पे चुमदे आओ भेड़ थोड़ा गल पे चुमदी आई गाजी आया मेरे खैमे च नाल हसू घोड़ा मेनू नाल लै के खैमियां दे पिछू गया है मेरे सामने जीन रखी सु बदला आई सु लगाम दिती बदला आई सु मेनू आदा वेदी रो जिवें मैं करदा बाद च मैनू करके देखा मैं क्या मैं इमाम दी दिया मनु केड़ी लोड़ है घोड़े सजावण दी रो गया था मैं भी अली दा पुत्र हूं कल डीगर वेले हुसैन कलिया रहा मेरे मौला नु घोड़ा सजा देवे मेरी नौकरियां पूरियां हो वजे थोड़ा को पत्थर दा जिगर है तुसी आए ना करो शबीर रो गया ने गाजी तेरे भी सदके तेरी वफा दे भी सदके वाह भाई वाह अब्बास तेरे भी सदके तेरी वफा दे भी सदके आयतुल्लाह दरबदी याद ने शिया कौम सारी जिंदगी रोवे हुसैन दे दुख च रोंदी रोंदी नस्ल शिया दी मुक जाए हुसैन दे एक हौके दा मोल नहीं मैं इंतजार करा के भाईजान जुमला सुनाना है शिया कौम दी नस्ल मुक जाए शबीर दे एक हौके दा मोल नहीं ओ हौका केड़ा चाचा ओ चिट्टी दाड़ी वाला मातमी हौका केड़ा है करबला दा गरीब जीन दे करीब आया है सैयदा दा मैं हर के नु चढ़ेंदा रहा और मैनू चढ़ावे नाले सारे मारे गए हो अकबर कासम मौला मोहम्मद गाजी मैं गरीब हो गया मैं सदका थी वहाँ अच्छा लफ्ज नायन मुके घोड़े की रकाब इस पर्दादार दे दो हथ आए बीबी आदि चढ़ा आज नौकरानी चढ़ा भी सईदा दा कौन है गरीब ते मिन्नत लाने वाली बीबी आदि सुजान मैं तेरे फजल दी मां जड़े गाजी दे मुरीद बैठे हो मातम सवाब है मैं तेरे फजल दी मां मैं अली दी नूह जो आ गई मैं उम्मत बनीन दी नूह जो आ गई सैयदा दा मेरी भेड़ पिछा 8 बजे भेड़ा बेरामा तो जीना ते नहीं चढ़े दिया मौला मर्जी नाल नहीं आई जदा मौत दे पास गया ना गाजी मेरे
چاہ کے زندگی جو پہلی دفعہ میرے سامنے ہاتھ جوڑے علی شہنشاہ بچڑا رو گیا دائی فضل دی ماں حسین کلیاں رہے ونجنے رکا پائے ہاتھ رکھ کے چڑھا چھوڑے میریاں نوکریاں پوریاں ہو بننے سیدہ غازی تیرے بھی صدقے تیری ماں ام البنین باوی راضی رہنا میرا دل چاہتا ہے میں لکھنا پڑھا حسین دا حسین گھوڑے دیاں واقعہ چاہیاں کربلا دے غریب دا گھوڑا جنہ گرہ 4 سال دیاں زیاں موجود نے ایک وانی ہاتھ بلند کرو حسین دے نام دے ہاتھ چاہو جنہ گرہ 4 سال دیاں دنیا ہے اپنی اپنی دین حسین اچھ رکھا ہے زل جناح چوتھے قدم تے آکے رک گیا سیدہ دے گھوڑا چوتھے قدم تے تھک بھی ہیں آواز نے مولا تھکا نہیں ذرا میرے پیران دے پاسے بھی صدقہ تھی ماں آئے ضروری ہے میں بسم اللہ کرا ماتم دے لوے دے کر لوے غریب کربلا جو کہ نٹھا ہے 4 سال دی دھیے نکے نکے ہاتھ گھوڑے دے صبح دے رکھی بیٹھی ہے رو رو کیا دیئے گھوڑا میں دے سینے دے سمجھ دیئے غریب کربلا زمین دے آئے سکینہ میں تے ہون میرے کی آیا ان خیمہ کیوں چھوڑائی کچھ وین کر گیا دیئے بابا تیری عدالت عدل دی عدالت ہے بابا تو میرا امام بابا ہے بابا میں تیری 4 سال دی جیاں بابا تو پتہ نا میں شام منجنے تے ورنا نہیں بابا میں مدینے نہیں لینا بابا میں پوچھنا ہی ہر کہہ نو کچھ دیتا ہی سجاد نو بیماری دیتی اکبر نو مرچی دیتی اصغر نو تیر دیتا ہی سگرانو میں چھوڑا دیتا ہی کبرانو نیپا دیتا ہی بابا میں جو چھوٹیاں دیاں دا حق ڈھیر ہوندہ ہے منو کیڑی شاید دیتی ویندہ ہے مظلوم رید چاہ کے دیاں چھوٹیاں چمیں لائیے ویڈ کر گیا در سکینہ تو چھوٹی جو ہوئی تھی وہ یتیمی دیتی ویندہ موتاڑے بھائی سونی موتاڑے میں صدقہ تھی ماں میری سائٹ بڑا پرلاونا قبول فرما دے پرلا کرو یار جرت نہ روائن کرو آج پورے شہر کو پتہ لگے حسین تو زین چھوڑ گئی جو اکبر دے ماتمی ماتم تے جوڑا ہے میں صدقہ تھی ماں آواز میں بابا یتیم کے نو آتے سن جملہ شبیر آدھنے ہو کوئی یتیم ماں تیری بچڑا جیدہ پیو نہ جیدہ ہوئے کوئی جنگ دے ویتے روپ ہوئے کوئی پیار کرے خوش تھیے صدقہ تھی ماں او جدہ بابا دنیا دے نہ ہوئے انہوں یتیم آدھری میں صدقہ تھی غریب گوڑے دیاں واقعہ چاہیاں لے بیٹھا حسین میں سوکھا کھائیں اسا آئے سوکھی کی دیئے قرآن میرے ساتھ رکھ 53 منٹ نہ زین تے ہاں نہ زمین تے ہاں زہران و اللہ 2 پتر عطا کیتے ہن جنت دے سردار ایک دے جنازے دے تیر لگے ایک دا جنازہ تیرہ تے برآمد معصومہ نکے ہاتھ جوڑے نے اماں مینوں اجازت دے میں بابے دا آخری سلام کراں دی علی دی رنی ہے باویں 4 سالہ دیئے ہے تے تو زہرا تو مخدرات عصمت ہے سکینہ 9 لکھ ظالم اکٹھا ہے گھوڑے دے نال گھوڑا ہے سوم دے نال سوم بے تو شبیر دی دیئے میری دی نہ باہر واج پیر چوم کیا دی اماں میں نہیں میں دی فقط میں نے ایک سوال دا جواب دے ہو سکینہ کیڑا سوال آواز دے اماں 40 ہجری کوفے دا شہر مسجد کوفہ توڑے باب علی دے سر دے ضرب لگی تُس علی دیا تریوے دیا مسجد دے دروازے دے کیوں گئی آؤ آواز دا سکینہ کیویں نہ منجیا ساڑا بابا جو زخمی ہو گیا رو گیا دیا پھر صاحب کر توڑے بابے نو مارنا لا بھی ایک کانے ضرب بھی ایک آئی تیری بیرامہ دی سب میں موجود آئی میرے پیو نو مارنا لا 9 لاکھے ایدے پتر مارے گے ایدے بیرام مارے گے ترپی معصومہ سوند اللہ بھائی میری مدد فرماؤ میں ازادارہ نو بینڈ سوڑا ہوا گھوڑے نال گھوڑا سوم نال سوم ماتم کر رہے
سردہ پرسہ دے گئے عشرہ محرم آرام دی آخری مجلس اس انداز نال ودا کر رہے جو مخدوم سڑے آنکھیں راضی ہو گئے آج دی رات کوئی ذاکری دعویٰ نہیں کوئی ذاکر نہیں ہر کوئی عزادار ہے میں بھی ماتم کرتا تو سبھی میرے رلے کو لاؤ معصومات دو وے ہاتھ چاہ کے بابا جی سر پہ رکھے کہ ہم لے سجے دے دیئے بابا نظر نہیں آتا کھبے دے دیئے بابا نظر نہیں آتا کرلا کے گویڈ کی دسو بابا دی ملن آئی آئی اے ہونے ذوالجناح دی تو زیارت تو بڑی ہے نا گوڑا امام دا طواف پہ کریں بھائی صاحب مقتل مکرم لکھا ہے امام فرمایا گوڑا میں راضی ہاں لگا واجب میرے حصے دے تیر میں لگن دے پیرہ تے بوسا دے کیا دے تیری ماں دی حیا ہے میں کیویں منجا تیری ماں دی چادریں تطہیر تے جوں کھندے ہوئے مینوں ویلا نہیں بھولدا جدا رو کیا دیا جدا میرا بچڑا ذہن تو لہ ونجے ساتھ نہ چھوڑے اتنی دیر نہ ویسا جتنی دیر میری جان موجود ہے تیرے جسم تے تیر نہ لگن دے سا میں اپنے جسم تے جلسا جدا معصومہ وین کی تے نا بابا دی ملن پہ یادی آئی ہن ذوالجناح نے ڈرنا شروع کی آواز نے گوڑا کن میں نے گوڑا ہی نگ مار کے دے مالک کو اپنے دور دی زہرائے تے 9 لاکھ بدماش تو سہائے کی دیئے توڑیاں دیاں تک چلے میں تیری دین رستہ بنا دے بابا جی ایک روایت یہ ہے جو گوڑے رستہ بنا کر دیتا ہے دوسری روایت آیت اللہ تربندی لکھیے صاحب بحور الغمہ لکھیے صاحب تمت ثاقبہ لکھیے اگر اجازت دیو تو روایت میں پڑھ چھوڑا میں بسم اللہ کرا دل ناراض ہوئے منو معافی دے دے بھائی جدا بابا نظر نہیں آیا میری سائیڈ ایک سفید ریش دے کولا تھا او بندہ خدا یا شیخ الرائتابی بندہ خدا کی دائیوں میرا بابا ویکھا ہوئے ظالمان دے کہنی دیئے اچھا بین کر گیا دیئے سخی شبیر دی دیئے چونگی آلیو دل نراز ہوئے منو معاف کر چھوڑے ظالم گھوڑے تو زمین تے آیا ایو جد تماچا مارا اکبر دی بین مہون دیوان مٹیاں تے لڑپے اچھا بین کر گیا دیئے مار جو لے آئی ہونڈ سا میرا غریب آبا کیڑی جات لفظے اللہ جانے میں کی میں پڑھنا ہے دوسرا کی میں برداشت کرنا ہے ظالم دے بچے تیر کمان چایا گوڑی لائیے نشانہ بتائے اکل مار گیا دے معصومہ جتا میرا مرکز بڑھ سے ہوا تیرا غریب بابا ہے چوڑی آلے و ماتم کرے دا کوئی زدار کا دے برہ دے کوئی نہیں دیر دے سہارے دے بچ دیا دیئے جی میں تیر امام دے سینے چل گیا نکے نکیت جوڑ گیا دیئے بابا میں معافی مانگ دیئے حضرت بابا نہ میں رستہ پوچھا نہ ظالم دے تیر مارے عقل مار گیا دے سکینہ ملن جو آئیے وقت مل دی کیا ہو نہیں 4 سالہ دی دی کو لئے ہون دائی شمر دیاں ضرباں سن دے رہے ہو حوالہ میں دے چھوڑے ماتم توڑی قسمت دی گالے بھائی جن دی کھڑی بین دی آئی سالے بن شکی خوشائیں دیاں ظلفائیں چاہاں پایا ہے اس ظالم دے بچے شبیر نو پیر دی ٹھوکر ماری ہے اللہ جانے میں کی میں پڑھنا ہے تو ساکی میں برداشت کرنا ہے اجائے لہین بچانیت یا محمد نشس حسین دے منہ دے تماچا مارا ہے چنگی آلے ہو جے سر دماتم کرے لے ہو جائے لہین بچانیت یا بابا جی سنان بیننس نے نیزہ چاہ کے اکبر دے بابے دی کانڈے چمارا ہے اللہ جانے کی میں پڑھنے دوسرا کی میں برداشت کرنا ہے جدا نیزہ حسین دی کانڈے چلنگا ہے ایک کالے برگی آلی بی بی ہے چینوں پاسے دے زرد بھولے ہوئے رو رو کے ودیاں دیئے میں چکیاں بی بی آئیو پال دی رہیاں تجھے کار ظالم تو ملائے بی بی آلیے دا کوئی نہیں بچیا حسین دا نام نے اپنی جات بے بنجو حسین دیا ضربان دا واسطہ لیا اپنی جات بے بنجو اجے منو غریب دیا ضربان پڑھن دے رہے اجا منو دی دیا منتا سناون دے رہے میں بسم اللہ کرا ہاتھ بندی کرو تا اپنی اپنی جات بے بنجو سیدان دی پورے سال دی محنت ہے اللہ جانے دا سال سچ تو حسین
سیدنا سی چاچا بھائی بہن میں اگلا وین کرے گا غربت زہرا دی قسم اوکھے موڑ دے آ گیا چنگی آلیو دیکھو میرے آلے پاسے اے صدا کے آلیو ایک ظالم ہے جیسے حسین دیا ظلف چاہت پایا ہے کربلا دے غریب ان کو لٹھائے جنہوں وادی دی نیت آئی سید وین کر کے آنا ہے میرے بال چھڑا اس ظالم تو ہاتھ پایا سنال صفا دے سید آدھا پیا کلا کو صدا سردہ ماتم کرو جڑے مکانی بن گیا ہو سردہ ماتم کرو جڑے مکانی بن گیا ہو سردہ ماتم کرو جڑے مکانی بن گیا ہو اچھا میں پڑھتا رہا سا رسا ماتم کریں اے ذوالجنا تینو قوم سیاہ ہویت دے دیا نام خدا دا سانو پاسا لا کے آج ڈسے ہاو جیوے لائی چان زہرا دا اے ذوالجنا تینو قوم سیاہ ہویت دے دیا نام خدا دا سانو پاسا لا کے آج ڈسے آو جیوے لائی چان زہرا دا گھوڑے دی آواز ہو رہی ہے مینوا دا یہ جو نہیں دسنا جنہیں میں لتا وہ میری بے وادی کبرا کو آکے نال گلا ملہایا یا وہ ویچ بن دے پیوس میرے قریب لائے ہو میں گوین کرے نا میرے قریب لائے ہو زندگی دے میلے میں گوین کرے نا میرے قریب لائے ہو سیدو میں گوین کرے نا ماتمیوں اپنے دے کنٹرول کر کے میرے قریب لائے ہو سردہ ماتم کرو میں دیدیاں منتا سناوا چنگی آلے ہو زہرا دی پوتری نکے نکے ہاتھ جوڑ گیا دی ہماری میں دے بابے کو تیری محنت کرے دیا تیری آہر کوئی دیو سی میں ہی مدلوں مدینیاں سلجنا میرے قریب لائے ہو سردہ ماتم کرو میں دیدی منت سناوا سلجنا میرے قریب لائے ہو حسین دی حضربان واسطہ ایک باری قریب لائے ہو میرا دل چاہتا ہے رل کے ماتم کریے شبیر دی دی رو رو کے ودیا دیے او ظالمہ کچھ حیا کریا محمد دا نواسا ہے ہائے اے ترے دیدہ پیاسا ہے میں کون دے چاہ تو گھٹ پانی میں بابے
ना मरे कोई बेवतन दे लोग कफन सर दा मातम मजलूम दा मातम अकबर दे बाबे दा मातम मरे कोई बेवतन दे लोग कफन मरे कोई बेवतन दे लोग कफन कुठलार दा चन विच मारो पन न कफन न दफन की नहीं बात पुछा कल गाई हुसैन मुसा ओ मैं बैठा मेरी मग गई ओ तो टोरवन खैमा गो ए पग तलवा